میرا پتر، سب توں پہلی چیز ہے قانون دی اگر بالادستی ہے، عمران خان یا کوئی بھی پکڑیج ونڄے، کیونکہ قانون دی شکل وچ پکڑیا ڳئے، کیونکہ اوندے تے القادر صاحب جیڑھا ہے، اگر قانونی پیچیدگیاں ہن، اگر او سچ ہئی تاں او ٹھیک تھی ڳیا، جھوٹا تاں تھی نہیں سڳدا، کیونکہ دنیا تے جیڑھا کوئی نظام ہے، قوانین اور قاعدے دے مطابق کوئی آفیسر پکڑدے، ایویں کوئی نہیں کوئی پکڑ سڳدا۔ کیونکہ اگر ادارے مضبوط نہ ہوون، ایندا مقصد سویرے ݙانگاں سوٹا ماہی چا کے ول کھڑا، پوری بیازی نال لا کے، ایندا مقصد سپاہی دا ݙاڈھا نہیں ہوندا، قانون ݙاڈھا ہوندا۔ کیونکہ وردی دی پوزیشن ہے جیڑھی قانون دی بالادستی سارے کیتے مضبوط ہونی چاہیے، کوئی عمران خان آوے تے بھاویں جیڑھا ہی آوے، او گرفتار ہووݨا چاہیے۔ تساں سمجھدے وے عمران خان دی گرفتاری ٹھیک تھئی ہے؟ عمران خان دی گرفتاری قانون دے حساب نال ٹھیک تھی۔ ماما، سب توں پہلی چیز ہے، اگر جائز ناجائز، کیونکہ جیڑھی چیز میں پڑھی تے جیڑھی کوئی خبر پڑھی ہے، اوندے حساب ہے تو او جیڑھی ݙسیندے پن او ٹھیک ہے، کیونکہ ادارہ یعنی تہاݙے کاغذ عمران خان کوں ٹھیک گرفتار کیتا ڳئے؟ ہاں، گرفتار ٹھیک کیتا ڳئے۔ ہر کہیں کوں کرنا چاہیے، جیڑھا کوئی ہووے پیا، ہݨ اے تاں نہیں۔ نہیں، میکوں ہک ݙسو، سوال اے کرکٹ آ۔